السلام عليكم. السلام ورحمة الله خويا. كي راك داير؟ كي مليح. راك محمد؟ ما سؤال نطرحها لك. قول لي خويا. أربعة اللي يبغيهم ربي، شكون هما؟ أربعة يحبهم الله: الصلاة في وقتها، إسباغ الوضوء عند المكاره، كثرة الخطات للمساجد، وانتظار الصلاة بعد الصلاة. هذو أربعة تعرف. وثلاثة اللي يبغيهم الرسول. قال النبي صلى الله عليه وسلم: أحب ثلاثة. كان مع أصحابه، قال لهم: أحب فيكم ثلاثة. ما هما يا رسول الله؟ قالوا: أحب الطيب والنساء وجعلت قرة عيني في الصلاة. النساء بصح بشرط من أهل بيته، يبغيهم كاع، ويبغي عائشة بزاف، يعيط لها حميرة، خاطر على بالك عليها هي عزيزة عليه بزاف، بنت أبي بكر الصديق، صديقه ونسيبه، عليها يبغيها بزاف، بصح هو يحكم كاع العاد، كاع يبغيها. وفيما يخص اللي يحبهم أبو بكر؟ عثمان بن عفان قال: أحب فيك ثلاثة يا رسول الله. سلام الله. قال: ما هما يا عثمان؟ قال: أحب إفشاء السلام وأطعم الطعام وأصلي ركعاتي بالليل والناس نيام. أما ثلاثة اللي يبغيهم علي، قال: أحب فيك ثلاثة يا رسول الله. قال: ما هما يا علي؟ قال: أحب إكرام الضيف والصيام بالصيف وضرب أعناق المشركين بالسيف. أما ثلاثة اللي يحبهم عمر، قال: يا رسول الله أحب فيك ثلاثة. قال: ما هما يا عمر؟ قال: أحب الأمر بالمعروف سرا، النهي عن المنكر جهرا، قول الحق ولو مرا. ها اسمع، أربعة، ثلاثة أبي بكر، ثلاثة أبي بكر. سبحان الله. قال: أحب فيك ثلاثة يا رسول الله. قال: ما هما يا صديقي يا أبي بكر؟ قال: أحب النظر إلى وجهك والجلوس بين يديك وإنفاق مالي عليك. اللهم اجعلنا من هاد الناس يا آمين، رب آمين، العالمين. آمين، آمين. اللهم اجعلنا غير شوية متبعينهم. آمين، آمين. اجعلنا غير شوية متبعينهم. آمين. لا حول ولا قوة إلا بالله. تهلا بالعلا. والله العظيم، الله يثبت كاع الشبيبة مساكين. الله يتوب علينا وعليهم مساكين. آمين. تاتهم الدنيا. آمين. راحوا مع الهوية. اللهم رجعت الشبيبة للطريق المستقيم يا آمين. ربي. آمين. ربي لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم يا ربي علمنا وعلمهم ما لم نكونوا نعلم إنك أنت العليم الحكيم. اللهم هدي هاد الشبيبة يا ربي، ولادنا مساكين راحوا يا ربي، رجعهم للطريق يا ربي، ما يعرفوش يا ربي، ما يعرفوش. اللهم علمهم، اللهم علمهم، اللهم ربيهم انت ورجعهم للطريق المستقيم يا رب العالمين، بوجه النبي صلى الله عليه وسلم يا ربي. ما يعرفوش.